بلوچستان ءِ 11می صوبائی اسمبلی ءِ 5 سال سرجم بوتگ، 474 روچانی تہا 96 بل، 61 سرکاری، 135 در سرکاری منگ نامہ پیش کنگ بوتگاں۔ 11می صوبائی اسمبلی ءِ اولی دیوان 13 اگست 2018 ءَ بوتگ۔ پارلیمانی سال ءَ 11 تحریک پیش کنگ بوتگاں۔ سینیٹ ءَ پیمرا ترمیم آرڈیننس 2023 منظور کنگ بوتگ۔ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ سینیٹ ءِ دیوان ءَ پیمرا ترمیم آرڈیننس 2023 پیش کتگ۔ پیمرا ترمیم بل 2023 ایوان ءَ گوں کثرت رائے ءَ منظور کتگ۔ قانون ءِ وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ احوالکارانی 40 باسکی ڈل ءَ گوں مزن وزیر ءَ گند ءُ نند کتگ، ایشانی تہا میڈیا مالکان ہم ہوار بوتگ۔ ڈل ءَ گوں مزن وزیر ءَ گوشتگ کہ اے احوالکارانی بہبود ءِ بل انت۔ خاران ءَ طوفانی سبب ءَ اثرمندانی جنجال کم نہ بوتگ انت۔ خاران ءِ شہر ءِ تہی راہاں ابید مزن دگے ہم پروشت ءُ پروشی۔ شہر ءِ بلیک ٹاپ آپ ءِ تہا تباہ کتگ انت۔ ہار ءِ سبب ءَ دگانی سرا ہاک ایر انت۔ چریشی ءِ سبب ءَ دنز ءُ دوت گیش بوت، مہلوک وڑ وڑیں نادراہی ءِ آماچ انت۔ مستونگ ءَ نشہ ءَ گوں تیزی ءَ شنگ بوہانیں۔ مستونگ ءِ جتائیں دمگاں ہاس اولی خان لیویز تھانہ ءِ سیمسرا جوڑ کتگیں نشہ ءِ بنجل ءَ ہمک روچ سدانی حساب ءَ مردین ءُ زالبول نشئی نشہ کنگ ءَ گندگ باں۔ منشیات ءِ بنجلانی ہلاپ ءَ جوانیں کاروائی نہ بوگ ءِ ہلاپ ءَ دمگ ءِ بے ایمنی گیش بوان انت۔ کلات ءَ تیل ءِ نہاد ءِ گیشی ءَ پد وردنی چیزانی نہاد ءَ ہم مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ ٹرانسپورٹر ءَ ہم باڑہ گیش کتگ۔ چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت، پوریاگر طبقہ گران نہادی ءَ گیش تکانسر کتگ انت۔ ماشکیل سول سوسائٹی ءِ نیمگ ءَ ریکوڈک منصوبہ ءِ واستہ ہامون ماشکیل ءَ آپ برگ ءِ ہلاپ ءَ روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ماشکیل یک کشت ءُ کشار ءِ دمگے، ادا مردمانی کار کسب ءَ گوں کشت ءُ کشار ءَ بندوکی، بلے ریکوڈک مزنیں منصوبہ ادا آپ برگ بوگ ءَ انت۔ اے گوں مہلوک ءَ مزنیں زوراکی یے۔ بارکھان ءَ سبی ءَ گوں کوہلو ءَ ہمگرنچ کنوکیں مزن دگ ءِ سرا ٹریکٹر ڈرائیوراں زہرشانی درشان کتگ۔ ٹریکٹر ڈرائیورانی گوشگ انت کہ شاہ افضل مزرانی ءَ ڈرائیور ءَ چہ ٹریکٹر ءِ پلگ ءِ کوشش کتگ، پمیشکا ما زہرشانی کنگ ءَ ایں۔ اے دگ ءِ بندش ءِ سبب ءَ مسافر جنجالانی آماچ بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گوستگیں 16 ماہ ءَ چین ءَ پاکستان ءِ ہمراہداری کتگ، چین ءَ سی پیک ءِ دومی مرحلہ بندات کتگ۔ چین ءِ ڈی جی I am F ءَ گوشتگ کہ چین پاکستان ءَ یلہ نہ دنت، ما وتی سیاست قربان کتگ ءُ ملک ڈیفالٹ بوگ ءَ رکینتگ۔ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ ہوار اے دگہ رہشونانی منت وار آں۔ قومی اسمبلی اپوزیشن لیڈر راجہ ریاض ءَ گوشتگ کہ پنجاب ءَ بزدار سروزیر جوڑ کنگ بوتگ، پیرنی ءُ گوگی ءَ جادو پیش داشتگ۔ بزدار ءِ دور ءَ ڈی پی او، ڈپٹی کمشنر ءَ زر داتگ ءُ پوسٹنگ ءُ ٹرانسفر کنائینتگ۔ پی ٹی I ءِ چیئرمین ءَ بزدار ءِ سروزیر جوڑ کتگ ءُ وہدے پی ٹی I ءِ چیئرمین ءَ گوں چیزانی مخالفت کتگ، استیں سرکار ءِ جائز کار ساڑتگ انت ءُ ردیں کارانی نشاندہی کتگ، مروچی ملک ءِ ڈیفالٹ نہ بوگ مئے بہر ہم مان۔ پیٹرولیم ءِ وزیر مملکت مصدق ملک ءَ گوشتگ کہ ایران پاکستان گیس لائن منصوبہ ءِ سرا پاکستان ءِ سرا جرمانہ ءِ سرا حال راست نہ انت۔ حال راست نہ انت۔ پاکستان ءَ میان استمانی پابندی ءِ سبب ءَ جرمانہ ءِ جیڑہ 10 سال ءَ ساری ءَ گیش ءُ گیوار بوتگ۔ پاکستان ءَ توانائی ءِ ضرورت ءُ پابندی لگگ ءَ ابید جیڑہانی گیش ءُ گیوار نہ لوٹاں۔